রহমত এলো আবার রহমত এলো বছর ঘুরে মাহে রমজান এলো রহমত এলো আবার রহমত এলো বছর ঘুরে মাহে রমজান এলো وأشهد أن سيدنا وسندنا ومولانا محمد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما كثيرا كثيرا ديني رحمن সবকিছুতে তিনি রহমান একটি মাসে সিয়াম সাধনাতে একটি মাস فاطمة الزهراء رضي الله تعالى عنه وسيد الشهداء حمزة الله الله في أصحابي لا تتخذهم غرضا من بعدي فمن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فبغضي أبغضهم وخير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم السلطان ظل الله من أكرمه أكرمه الله ومن أهانه أهانه الله ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات وذكر الحكيم এক দু মিনিট সময় কাতার আদায় হবে, তারপরে দোয়া করব।